آموزش زبان گیلکی درس سوم. به دوست گیلانیتون سلام کنید و حالشو بپرسید. سلام، خوبی؟ بگید قربان تو. تی قربان. این میشه قربانت برم. گوش و تکرار. قربان باشم. باشم. قربان باشم. بگید قربانت برم. قربان باشم. بگید خوب هستی؟ فرم غیر فشرده. خوب هستی؟ خوب هستی؟ بگید قربانت برم. قربان باشم. بگید من هستم. مو هستم. حالا بگید من تهرانی هستم. مو تهرانی هستم. مو تهرانی هستم. این میشه من تهرانم. عملاً در تهران هستم. خوب گوش کنید و با صدای بلند تکرار کنید. مو تهران هستم. هستم. تهران هستم. مو تهران هستم. خوب دقت کنید. تو زبان گیلکی برای اینکه بگیم در جای هستیم از فعل هستم برای اول شخص استفاده میکنیم. بگید من تهرانی هستم. مو تهرانی هستم. هستم. مو تهرانی هستم. بگید من تهرانم. عملاً در تهران هستم. مو تهران هستم. مو تهران هستم. هستم. فرض کنید به دوست گیلانیتون زنگ زدید. بهش سلام کنید و حالشو بپرسید. سلام، خوبی سی؟ بگید قربانت برم. قربان باشم. این میشه خونه ای؟ گوش و تکرار. خانه ای سی؟ هیسی؟ خانه ای سی؟ دقت کنید این بار از فعل هیسی برای دوم شخص استفاده شده و مفهوم در جای بودن رو میرسونه. بپرسید خونه ای؟ خانه ای سی؟ خانه ای سی؟ این میشه آره خونم. عملاً در خونه هستم. گوش و تکرار. آها خانه ایسم. آها خانه ایسم. این میشه کجایی؟ گوش و تکرار. کوی سی؟ کوی هیسی؟ کوی سی؟ نکته خیلی مهم. تو زبان گیلکی برای بیان دو مفهوم چیزی بودن و در جایی بودن از دو فعل جدا استفاده می کنیم. برای مفهوم چیزی بودن از فعلهای هیسم، هیسی، هیس، هیسیم، هیسین، هیسن و برای مفهوم در جایی بودن از فعلهای هیسم، هیسی، هیسه، هیسیم، هیسین، هیسن برای حالت مضارع استفاده می کنیم. بگید کجایی؟ کوی سی؟ خونم. خانه ایسم. این میشه بیرونم. عملاً بیرون هستم. گوش و تکرار. بیرون هستم. بیرون هستم. این میشه خونه نیستم. خوب گوش کنید و با صدای بلند تکرار کنید. خونه نیستم. نیستم.
خونه نیستم. بگید من خونه نیستم. مو خونه نیستم. مو خونه نیستم. من بیرونم. مو بیرون نیستم. مو بیرون نیستم. این میشه پیش تو. گوش و تکرار. تیور، ور، تیور. ور در گیلکی معنی کنار کسی، پیش کسی رو میده. بگید پیش تو. تیور. این میشه علی پیش توه. گوش و تکرار. علی تیوریسه. هیسه. تیوریسه. علی تیوریسه. فعل هیسه بر وجود داشتن کسی دلالت میکنه. از من بپرسید آیا علی پیش منه؟ علی تیوریسه. این میشه نه، علی پیش من نیست. گوش و تکرار. نه، علی میور نیسه. نیسه. میور نیسه. نه، علی میور نیسه. فعل نیسه یعنی وجود ندارد، نیست. بگید وجود ندارد، نیست. نیسه. نیسه. بگید پیش تو. تیور. حالا بگید پیش من. میور. حالا سعی کنید بگید علی پیش منه. علی میوریسه. هیسه. میوریسه. علی میوریسه. بپرسید تو کجایی؟ تو کویسی؟ بگید من خونه‌ام. مو خانه ایسم. به این قسمت فقط گوش کنید. من گیلان هستم. مو گیلان نیستم. من گیلان نیستم. مو گیلان نیستم. تو گیلان هستی. تو گیلان نیستی. تو گیلان نیستی. تو گیلان نیستی. اون گیلان است. اون گیلان نیسته. اون گیلان نیست. اون گیلان نیسته. ما گیلان هستیم. اما گیلان نیستیم. ما گیلان نیستیم. اما گیلان نیستیم. شما گیلان هستید. شما گیلان نیستین. شما گیلان نیستید. شما گیلان نیستین. اونا گیلان هستن. اوشان گیلان نیستن. اونا گیلان نیستن. اوشان گیلان نیستن. پایان درس سوم.